कुरान करीम की तिलावत सही कर लें। अब بارك الله فيك يوسف. شكرا ليوسف من المدينة منورة से कॉलर थे। अब मुहन्नद और मुफन्ना ये लोग कॉल करते हैं और अपनी तिलावत शेयर करते हैं। अगर कोई उसमें गलती होती है तो इस्लाह कर दी जाती है। बहुत खूबसूरत तिलावत, बहुत فإنما يقول له كن فيكون وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية كذلك قال الذين من قبلهم مثل قولهم تشابهت قلوبهم قد بينا الآيات لقوم يوقنون. بارك الله فيك مثنى. شكرا لك. المتسابق التالي حمزة من الدمام. تفضل يا حمزة. استعد بالله. ये मुसाबका है, ये कंपटीशन हो रहा है तो शायद इनाम भी देंगे। ये तीसरा है। अल्लाहु अकबर। इय्याय फअबुदून। कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत ثم إلينا ترجعون. يا الله. والذين آمنوا وعملوا الصالحات لنبوئنهم من الجنة غرفا تجري من تحتها. मैं सोच रहा था यहाँ से जलेबी लूंगा, लेकिन बड़ा रश है यहाँ पे, तो पार्किंग भी नहीं है। يا الله. بارك الله فيك يا حمزة. شكرا لحمزة والمثنى ويوسف. واحد منكم سيفوز بجائزة المتصلين. أما الآن فندعو المتسابق والماهر الثالث في هذه الحلقة. المهرة. المتسابق الثالث في هذه الحلقة يوسف خالد خلف عبد المنعم. يوسف خالد في مدينة الرياض، عمره 26 عاما، وحفظ القرآن الكريم في سن 15. 15 साल की उम्र में हिफ्ज़ किया था। شارك في إحدى المسابقات القرآنية. يوسف يحمل إجازة في قراءة الإمام عاصم براوييه. الله أكبر. المتسابق خالد خلف عبد المنعم، أهلا بك في منصة المهرة. المهرة. حياك الله يا يوسف. أهلا وسهلا بك. ذكر في التقرير أنك شاركت في مسابقة تراتيل تقيمها جمعية مكنون. ये كانت ولا صوت जो कंपटीशन होता है ना कुरान करीम के, وكيف كان أدائك فيها؟ والله ما أمدح نفسي صراحة. فزت يعني ولا ما فزت؟ لا ما فزت يعني خلاص. درجة أتمنى لك توفيق اليوم يا يوسف إلى لجنة التحكيم. अपनी तारीफ नहीं कर रहा. سبحان الله. يوسف. الله يحييك. السؤال من سورة الأعراف. اقرأ من قوله جل وعلا: ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس
أعوذ بالله من الشيطان الرجيم. ولقد ذرأنا لجهنم كثيرا من الجن والإنس لهم قلوب لا يفقهون بها ولهم أعين لا يبصرون بها ولهم آذان لا يسمعون بها أولئك كالأنعام بل هم أضل أولئك هم الغافلون ولله الأسماء الحسنى فادعوه بها وذروا الذين يلحدون في أسمائه سيجزون ما كانوا يعملون وممن خلقنا أمة يهدون بالحق وبه يعدلون والذين كذبوا بآياتنا سنستدرجهم من حيث لا يعلمون وأملي لهم إن كيدي متين أولم يتفكروا ما بصاحبهم من جنة إن هو إلا نذير مبين أولم ينظروا في ملكوت السماوات والأرض وما خلق الله من شيء وأن عسى أن يكون قد اقترب أجلهم فبأي حديث بعده يؤمنون من يضلل الله فلا ويذرهم في طغيانهم يعمهون يسألونك عن الساعة أيان مرساها قل إنما علمها عند ربي لا يجليها لوقتها إلا هو ثقلت في السماوات والأرض لا تأتيكم إلا بغتة يسألونك كأنك حفي عنها قل إنما علمها عند الله ولكن أكثر الناس لا يعلمون. بارك الله فيك يوسف. السؤال التجويدي في قوله تعالى ولهم آذان لا يسمعون بها، ما الحكم التجويدي في قوله تعالى آذان لا؟ آذان لا مد بدل، لا بين الآذان وبين لا. لا مد طبيعي. चल भैया لا الله يحفظك. آذان لا بين الكلمتين، الحكم التجويدي بين الكلمتين. अफ्तार ही करवाएगा हमारी। لا ما بعد التنوين هنا. ये जो है ना सामने ये टूटने वाला है, इसमें लिखा हुआ है इजाला।
ये इलाका हमारे यहाँ टूटने लगा है अब। ये जो लेफ्ट पर आप राइट पर देखो ना, ये भी टूटा हुआ है। اللام الحروف ايش بعد التنوين؟ और حروف الإخفاء. اللام آذان اللام. حروف حروف الإدغام. إدغام بغنة وبغير غنة؟ لا بدون غنة. ये भी यहाँ सामने بغير غنة بجانب اللام. गली में दाखिल होते ही टूटना शुरू हो गया, सब टूट गया। بجانب اللام. نعم. जो الألف. बोसीदा इमारतें थीं آذان. उसको तोड़ दिया है, लेकिन हमारी इमारत तो अच्छी है जिसमें हम रहते हैं, इसलिए इंशाअल्लाह ये तो टूटेगी नहीं और हम रहते रहेंगे। अब ये भाई तुमने गाड़ी कहाँ खड़ी कर दी अल्लाह के बंदे, अब कैसे निकलेंगे यहाँ से? चलें ट्राई करते हैं, फिर भी निकल गई। चल बेटा अंदर जा। ओह गुड गुड बॉय, गुड बॉय। आ तो गए हैं हम। अब यहाँ पर हमें मिलनी है पार्किंग। इस वक्त पार्किंग का मसला रहता है हमारे इलाके में, और वो पार्किंग जो है आज हमारे यहाँ मिले